گهٽ ڪيو. مولا حاجي محمد شريف سٺي کي ادرڪ جو تحفو، پاڳارو گلمان. ادا پاڳارا وي ڀائي ساڄ اڄ مسلمان ٿيو آهيان. ادا ڀليا گلدستو ۽ مرتضيٰ ناري. ادا گڏ فوٽو ڪڍ اسان جو. پهرين به نعرا هئا پر مصطفيٰ کان پوء الاهي نعرا ٿي ويا. مبارڪون. صدام کي مبارڪون انعام ڏيو صدام کي. واه نعرا واه. واه نعرا واه. نعري سائين هن جو گوء ڪڍي ڇڏيو. واه واه واه. واه نعرا واه. هاڻي هن سان جيڪو واه واه نعرا واه. اڄ سهڻو مل سنڌ جي نالي واري مل مراد جو شاگرد ۽ ان جو ٻچو اعجاز مڱڻهار. هي مصطفيٰ جو استاد جو پٽ آهي. صدام جو قدر ڪيو، پنهور جو قدر ڪيو. هي جوڙ ڀلو آهي بوسڪي. بوسڪي ۽ مراد پنهور اها مل ڏسڻ جهڙي آهي توهان جي لاء. سومار چٻا ويهي رهو. هي مل يا مل اکيون کولي ڏسو. پنجابي پرديسي آهي. صرف هن جا وار وڏا آهن. آهي پرديسي وار وڏا اٿس. منهنجا مولا پنجابي ڀلو پهلوان آهي. پنهور ڀلو آهي. پنهور منهنجو مقابلو ڪونه ٿيو اڄ. ملاح کي سلام آهي. واقعي سائين ٽئي ڏينهن ئي ملاح بنا مقابلي پيو اچي. هاڻي پهلوان بوسڪي سومار ويهي رهو. توکي واه واه پنجابي واه پنور واه واه پنور واه واه پنجابي هل هن تي گوپانگ بل رکندا. گوپانگ بشير جو 100 روپيا ۽ غلام سرور جو 100، مير حسن جو 100 لڳي تاڙي 300 بل. مل پهرين پنور مان ادا نه ڌڪ نه ڏي. مهمان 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 ڀاء مهمان ادا مائٽ مائٽ مهمان. ائين نه ڪر. الله هوشو هن کي اٿار يار. هوشو ڪڏهن آيو؟ حاجي وڃي تري هڻي. اڙي ڏس ڀيا مڙس مئو پيو آهي. شاگرد جو قدر. تون پنجابي سفارت ڪڏا ڀلي اڪو مري وڃي ادا پنهور کي نه وڃو. ادا ڳالهه ٻڌو اسين مامو ڀاڻيجا. پنهور کي اپيل ٿو ڪيان ته هو اسان جو مهمان. هي چتو منهنجو نالو ڪونه ٿو اچي. منهنجو ته هتي مائٽن نالو ڪونه رکيو آهي. سومار ٿيٻو. ڪنهنجا؟ پاڳارو گل محمد اعجاز مڱڻهار گنيء جو بادشاهه. انعام ٿيو 500. رمضان شيدي جو ڀاء رمضان شيدي ڀلو ملو. واه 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 شيدي شيدي ڏاٺو. واه واه مڱڻهاري وارو شيدي بچي پيو. واه واه مقابلو جاري آهي. هاڻي شيدي هي شيدي مڙس ماري ڇڏيو. او کڻو پنهنجي مائٽ کي. ادا کڻو مصطفيٰ ناظم مڙس شيدي ماري ڇڏيو. شيدي ڌڪ کان سوا نه ڇڏيندا. پوءِ حاجي چوندو اسان کي انعام ڪونه ٿي ملي. انعام ڏيو حاجي. مقابلو سخت آهي. ملنن جي اها پوئين پهلوان مصطفيٰ پهلوان فضا ملا جوڙن جو فيصلو ڪندو. ضلعي جو صدر عيسو جمالي پاڳاري جي طرفان سڀاڻي ملاکڙو. آخري الوداعي ملاکڙو سڀاڻي پاڳاري گل جي طرفان مصطفيٰ نارو فضا ملا مل خالد جمالي صاحب اسان جو ڄامشورو ملاکڙا کان هتي پهتو آهي. آئون خالد جمالي صاحب جو ان جي ڀاءُ جو تمام ٿورائتو آهيان. جمالي ڪنڌارن اميرن يارويسن مهمان نوازن نارو ۽ واه واه مصطفيٰ واه واه مصطفيٰ واه. هاڻي اڄ توکي اڳي مهل ماريو پوئين مهل تون نبير خبر پوندي. ۽ جي مونکي تون اڄ به ماريو نه سڀاڻي به سامهون وڙهندومانءِ. ملاح جو پٽ تو مڙندو ڪونه ڀلي 8 ڏينهن سامهون سامهون تنهنجو جوڙ ٿيندو. هڪ هٿ مٿي ڪري نعرو ٻڌاءِ مولا علي. حاضري. حاجي ڇڏي اسان. هاڻي پهرين جو روستم. ادا نالا ڪڙو مٽ خاموش ملا فدا او فدا ڪڙو مٽ فدا روڪي روڪي. اي تو تي هوٽل جو بل رات ماني کائي آيو آهين. هي وٺ هن کي 400 واپسي ڏجي. ڇا نالو؟ گولو پور سو ال منهنجا ڇو ته سخي الله جو دوست جي هن جا مريد آهيو ته ملن ته بل ٺاهو جي نه ته پوء اسان جي کدڙا شو تي اچي ويو. ادا هي سو وري ٻيو اچي ويو ٻيو هيڏا هيڏا هو هن کان وٺي آ هن کان سو جمن ملا. حق بجا نعرو ۽ دل جي گهرائين سان ڀليڪار پيش ٿو ڪريان آيل مهمانن کي. هيڏا پهچي ويو. اڄ بوسڪي جو پٽڪو اسان ملهه ئي ڪونه ٿا ٻڌون، پر حمزي کي سلام آهي جيئن باقاعدي چائنا بوسڪي تان پهتو آهي. مهربانيون حمزي خان ڪچي جون. واه ها واه نعرا واه واه ملا واه. ان کان پوء ايندو بوسڪي پنجابي واه ۽ مراد پنور واه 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 هل لڳي تاڙي واه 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 واه. اڄ بل وڏا ٿيا پر نعرو هاري ويو. بل وڏا ٿيا مصطفيٰ هاري ويو ملا کٽي ويو. اڄ معنيٰ اسان کي خوشي آهي.